تیکوں اتنے لڳسن، میݙے نال اتنا قسم حد کر تے میکوں تروڑیسی، تے کیا اے توں آہدی سچ ہے؟ میں بھکھاری ہاں، تے بھکھاری انشاءاللہ تیکوں بھکھاری بݨا تے رہساں۔ میں بھکھاری ہاں، لوکاں کنے بھیک منگ تے منگ میں سبسکرائب کیتن، فالوور بݨائن، تے انشاءاللہ تیکوں بھکھاری بݨویساں۔ میں ݙیکھساں توں کتھاں کتھاں ٹرسیں۔ میݙے سر دے وال اڳے، اتالو تے اڳے کائنی، سارے منڈھ، مچھاں ہی منائے، پھر ٻٹے ہی منائے، میکوں مکالا ملائے، میں حاضر ہاں۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ اڄ اساں ایویں خاصا سفر کر کے گرمی دے اتے موٹر سائیکل دے اتے تقریباً کوئی 20 کلومیٹر دا سفر کر کے آئے ہیں۔ اتھاں آئے ہوں اساں ہک لیجنڈ کوں ملݨ۔ میں اونکوں لیجنڈ آکھساں کیونکہ میں وسیب دے وچ، علاقے دے وچ ایسے بندے ݙٹھن جنہاں کوں چھوٹی چھوٹی مجبوری یا لاچاری آ ونڄے تے او دنیا دے اتے بوجھ بݨ ویندن اور اونکوں بہانہ بݨا کے اپݨی عزت نفس تک دا سودا کر ݙیندن۔ لیکن اے او شخص ہے جئیں ثابت کیتے اور ہک نمونہ پیش کیتے دنیا دے اڳوں کہ انسان کوں اگر ذہنی طور تے معذور نہ ہووے تاں سارا کجھ نہیں روک سڳدا اونکوں۔ اوندیاں ݙوہیں بازو جیڑھے ہن، ہک بچپن دے وچ ہک حادثہ پیش آئے جیندے نال ضائع تھی ڳن۔ ݙوہیں ٻانہاں کائنی۔ او سارے کم کار کریندے، اپݨی گزران کریندے اور اوں اپݨا حوصلہ نہیں ہاریا۔ او ٹریکٹر چلاوݨا ہووے، پاݨی شاݨی اپݨا لاوݨا ہووے، کھاد دی ٻوری تک چاوݨی ہووے، موٹر سائیکل چلا گھندے، ہر کم یعنی کہ کر گھندے۔ میݙا مقصد اوندا اے ٹیلنٹ ݙکھاوݨ نہیں۔ میݙا مقصد ہے جیڑھا اتھاں آ کے اونکوں انٹرویو کرݨ دا، او اے ہے کہ اوں بندے کہیں دوست دی آکھݨ دے اتے یوٹیوب دی فیلڈ نال وابستہ تھئے، تاکہ اے ہک مطلب ہے سلجھا ہویا اور بنسبتاً کم محنت والا کم ہے۔ روزگار دی نیت دے نال ہی کجھ دوستیں مجبور کیتے کہ توں آ ساݙے نال کم کر، ایں اپݨا ٹیلنٹ ݙکھائے۔ میں پاکستانی معاشرے دی اے خوبی شمار کرینداں کہ لوگ جیڑھے ہن، اساݙے ذہنیں دے وچ، دلیں دے وچ ہمدردی والا جذبہ جیڑھا ہے، او شدید پاتا ویندے۔ اے بندہ جیڑھے ویلے آئے یوٹیوب دے اتے، ایں اپݨا ٹیلنٹ پیش کیتے، ݙسیے کہ میں لاچار نمی تھیا، میں مجبوری کوں اپݨے اتے حاوی نہیں تھیوݨ ݙتا، میں سارے کم کیتن اپݨے، لوگیں کوں پذیرائی ݙتی ہے، چینل دے اتے سپورٹ کیتے نے، ویوز ݙتے نے، سبسکرائبر ہن، چینل مطلب چند ݙینہیں دے وچ بہت اچھا او تھیوݨ پئے ڳئے، مونیٹائز تھی ڳئے۔ جیڑھا دوست اینکوں گھن کے ڳئے ہن، او دوست جیڑھا ہے شاید بجائے ایندے کہ اے معذور کہیں کوں اپݨا آسرا بݨاوے ہا یا سمجھے ہا، انہیں اینکوں ذہنی طور تے آسرا بݨایا ہویا ہا۔ جیڑھے ویلے چینل مونیٹائز تھی کے انکم والے پاسے آئے، اینکوں کک آؤٹ کر ݙتے نے۔ ہݨ اے جیڑھا ہے اپݨا چینل بݨائی کھڑے۔ میں ایں کنے آیا صرف ایں واسطے ہاں کہ ایندے نال جیڑھا دھوکا تھئے یا بلنڈر تھئے، اوں سلسلے اچ ڳالھ بات کریساں میں ایندے نال۔ تے اوں دوست کوں کجھ آئینہ ݙکھاوݨ دی کوشش کریسوں کہ بھئی تیکوں نہ چھکدی ہئی، اے جیڑھے مطلب اسٹیج دے اتے ہا یا صورتحال نال ہا، اے کہیں نال کر ونڄے ہا دھوکا تاں برداشت دے قابل ہا۔ توں تاں یار چنڳا بھلا ہاویں، آپ کر سڳدا ہاویں، کھا سڳدا ہاویں۔ مطلب اے ہک نیگیٹو فیس جیڑھا تیں پیش کیتے، اے ہک بری ڳالھ ہے۔ اساں انہیں دے احساسات، انہیں دیاں ڳالھیں، خیر میں تہاکوں انہیں دا کجھ تعارف وی سݨویساں، ہیں واسطے اتھاں لنگھ آیوں۔ میں ملوینداں تہاکوں اڄ دی اپݨی شخصیت دے نال۔ جی، اساݙے مہمان شخصیت جیڑھے ہن آئے ٻیٹھن، ساݙی تواضع وی کیتی نے، جیندے اساں شکر گزار ہوں۔ اسماعیل بھائی کنوں اساں آئے ٻیٹھے ہاسے۔ انہیں دی مہربانی، اساکوں رستے چوں گھنݨ وی آئن۔ انہیں دے نال ٹردے، انہیں دے ڈیرے دے اتے ایں ویلے موجود ہوں۔ اسماعیل بھائی، کیا حال ہے؟ سر، بالکل ٹھیک ٹھاک ہو، الحمدللہ۔ صحت، طبیعت ٹھیک ہے؟ بالکل خیر عافیت ہے۔ کیا حال ہے سر؟ اللہ پاک دا کرم۔ ٹھیک ہو، خوش ہو؟ خیر خیریت ہے؟ میں تھوریت ہاں تہاݙا، تساں ساکوں مطلب ٹائم ݙتے وے، ولا ساکوں گھنݨ آئے اور ہر رستے دے وچ تہاݙی ٻہوں مہربانی۔ میں حد توں بے حد شکر گزار ہاں، تساں وݙی منزل کر کے آئے ہو، ماشاءاللہ۔ ساݙے علاقے دے آپ ݙٹھے وے دھکے اتنا چارہ ݙیکھݨ دا کائے نہیں۔ تساں تکلف کیتے وے، معذور کوں ملݨ آئے ہو، میکوں ٻہوں دلی خوشی تھئے سر۔ مہربانی۔ ساکوں تہاکوں مل تے خوشی تھئی۔ اسماعیل بھائی، میکوں اے ݙسیسو پہلے، اے تہاݙا مسئلہ کیویں تھیا اے؟ اے میݙے 5 سال دا عمر ہم ہا، جیڑھا ہے نا میݙے ہتھ ݙوہائی انجݨ اچ آ ڳئن۔ اے وݙا انجݨ جیڑھا؟ وݙا انجݨ جیڑھا ٹیوب ویل ہوندے نا، ہاں۔ ہوندے اندر ݙوہائی آ ڳئن تے کٹے ڳئن موقع دے اتے۔ ہاں، چوکھے بھرا ہیوے؟ جی، اساں چھی بھرا ہوں۔ چھی بھرا۔ جی ہاں، اسماعیل بھائی ناں ہے میݙا۔ اچھا۔ جی ہاں، جی ہاں، اسماعیل بھائی۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، تساں وݙے ہیوے یا تساں کنوں ٻئے؟ جی، میں بھراویں دا جیڑھا ہے نا، وݙا میں ہاں۔ میں توں بعد جیڑھا ہے نا، ٻئے پنج بھرا ہن۔ تے ایویں حساب کتاب ہے۔ تہاݙا اپݨا شادی تھئی ہوئی ہے؟ جی ہاں، شادی تھئی ہوئی ہے۔ ٻال ہن؟ جی ہاں، ہک بیٹی ہے میݙی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ݙو تھئن تے او میں سمجھ اڈھائی چار مہینے تک ایویں جے او تھی ڳئن۔ سکول وغیرہ کائنا ڳئے ہوئے؟ سر، سکول کائنی ڳیا، اگر سکول ونڄاں ہا تو ماشاءاللہ اڄ کیا بات ہے، بس کائنی ڳیا۔ اوں ٹائم سکول اتنا ہا ہی کائنا، تو ولا اے خیال ہی کائنا۔ اسماعیل بھائی، اے کݙاہیں، مطلب، معذوری 5 سال دی عمر کنوں تہاکوں ہوش ہی کائنا ہوسی غالباً۔ کݙاہیں اے حاوی اپݨے اتے تھیوݨ ݙتے کہ میں معذور ہاں، میں معذور ہاں، میں معذور ہاں؟ جی ہاں سر، ہک ڳالھ توں میں جیڑھا نا حاوی تھیوݨ ݙیندا ہاں، کیوں جݙݨ روٹی ہے نا، ہاں۔ روٹی میں خود استعمال نہیں کریندا۔ صحیح ہے۔ روٹی میکوں کوئی بندہ آ کے کھویندے، بھائی ہووے، جے بھیݨ ہووے، جے امی ہووے، او کھویندے۔ ہوں چیز کوں میں سوچیندا بھئی میں معذور ہاں۔ ہوں توں بعد جیڑھا نا باقی جیڑھے کم ہن میں آپ کوں معذور ایں ٹائم تک سݙیا ہی کائنی۔ اوندے علاوہ کوئی تہاکوں مشکل نہیں؟ کوئی مشکل کونی، سبھے کم جیڑھا ہے نا الحمدللہ اللہ دے حکم نال جیڑھا ہے نا جیڑھے دنیا دے کم ہن الحمدللہ میں او سارے کم اپݨے خود کر سڳدا۔ Very good, very good. امی ابو حیات ہن؟ جی، امی ابو ہن بے۔ اچھا، میکوں تساں مطلب میرے پسندیدہ انسان اس واسطے، میں تہاکوں ݙٹھا یوٹیوب چینل تے۔ میں ٻہوں سارے لوگ ݙٹھے نیں، چھوٹی موٹی معذوری کوں جواز بݨا کریں تے بیکار تھی ویندن، ٻئے تھیندن۔ تہاݙی ہمت اور حوصلے دا میں مطلب اے قائل ہاں۔ تساں کھاد دی ٻوری تک چا گھندو، ٹریکٹر چلا ویندو، موٹر سائیکل تے ودے رہندو۔ نہیں لڳدا، محسوس تھیندا کہ تساں اے ہو، معذور ہو یا تہاکوں کوئی کمی ہے۔ تہاݙی اے ہمت ہے، میں ایندی داد ݙینداں۔ اچھا، تساں یوٹیوب the field ہے، میں تہاکوں ݙٹھے۔ جی۔ لوگ وی ہن، تہاݙا اپݨا کوئی چینل ہی ہا، اتھاں ملاقات تہاݙے نال تھئی ہئی۔ اے یوٹیوب وچ کیویں آوݨ تھیا؟ سر، ڳالھ ہے جیڑھے دے ناں تے میں یوٹیوب چینل بݨائے نا، سب توں پہلے میں اپݨے ناں تے بݨائی پیم، خود اسماعیل خان پردیسی دے ناں تے۔ ٹھیک ہے۔ ول ہوں توں بعد کوئی ہک میݙا دوست ہے، اوندے دکان تے یک آندا ویندا ہم۔ صحیح۔ تو اوں آکھے، بھائی جان اسماعیل، توں ایں کر، توں معذور ہیں، توں ہک تے لکھ نہیں سڳدا، اڳوں جیڑھے ٹائٹل لاوݨے نا، جی، جی۔ شو بازی ہے، اڳوں لکھݨا کیا ہے تے ویڈیو چ کیا ہوندے، صحیح، او کوڑ دی کہانی کجھ۔ جی، جی۔ بھائی، اے تیکوں سمجھ نہیں آندا، توں مہربانی کر، میݙے کٹھے رہ، جیڑھا انکم ہوسی، او آدھی آدھ۔ ولا جیڑھا ہے نا، جیڑھا خرچہ ہوسی یوٹیوب دا، او میں بھریساں، چاہے جتنا تھیسی۔ تیݙا پیکج جو ہوسی نا فیس بک چاہے یوٹیوب دا، اے تیکوں میں فری اچ جیڑھا نا لا ݙیساں۔ گڈ۔ توں مہربانی کر میݙے کٹھے رہ ونڄ۔ تے باقاعدہ ہک دوست کوں نال گھدی آیا۔ اوں آکھیا، یار، قسم چاوݨے اساں چیندوں، جے منہ زبانی قسم چاوݨے اساں چیندوں۔ صحیح۔ میں آکھیا، سر، قسم اے معمولی ڳالھ نہیں، تساں منہ زبانی ہک آہدے پیو، چلو، میں چلو تہاݙے نال رلداں۔ صحیح ہے۔ میں رل تے اعتبار کر کے۔ اعتبار کر تے، میں اعتبار کر تے انہاں دے کٹھے رلیا رہ ڳیا۔ تے ماشاءاللہ ٻہوں سارے دوستیں میݙے نال تعاون ہی کیتے، جیڑھے جیڑھے دوست ہن میں سب دا شکریہ ادا کرینداں، صحیح۔ جو معذور کوں سپورٹ کریندے رہ ڳئن۔ تساں محنت ہی واقعی میں ݙیہدا رہ ڳیا ٻہوں کیتی۔ سر، آپ خود ݙیہدے پئے ہو۔ سفر کیتے وے، آئے ہو، ڳئے ہو، ٻہوں سفر لوکاں کوں آکھے وے۔ تے ݙیکھو سر، کوئی جتھاں ویندا ہم، میں محسوس تھی تے ٻہندا ہم، تاکہ حالانکہ میں اپݨے گھر کھل کھل تے، جیڑھا بندہ آندے کھل کھل تے میں لیندا۔ جی، جی۔ جݙݨ میں ٻنہیں کنے ڳیا نا، پریشانی دے حالات وچ میں کہ تھی سڳدے جیڑھا جتنا پریشان اپݨا کوں آپ کر تے ٻہساں نا، جی۔ ہو سڳدے انہاں کوں ترس آوے، میکوں سپورٹ کرن۔ صحیح، بالکل۔ میں اتنا بے دردی نال انہیں نال ونڄ تے ٻاہر تھیندا، مجبور تھی تے انہاں کوں منت کریندے کریندے، الحمدللہ انہیں میݙے نال سپورٹ کیتے، چینل میݙا جلدی اٹھائے۔ جیڑھا چینل میݙا اٹھے تے تھی ڳیا جیڑھا ہے نا، اوں توں بعد تھوڑا تھوڑا جیڑھا ہے نا انسان دا پیار محبت دلیں پرلے بندے میں توں دور تھیوݨ پئے ڳئن، جیندے ناں تے چینل ہا۔ اچھا، میں ہوں دے کیتے الحمدللہ ڈھیر سارے کم کیتے نے، کچھ اپݨے جتنا بھائی ہا، سکا بھائی ہوں کنے زیادہ میں ہوں کوں عزت کیتے۔ صحیح ہے۔ اور آر جے مہوش دی جیڑھا ہے نا بیٹی مسکان، میں ہوں کوں جیڑھا ہے نا منت کیتے، ہوں اپݨی بیٹی ݙے ݙتے ہوں کوں، یونس کوں، اور انہیں جیڑھا ہے نا اپݨا جیڑھا ہے نا شادی دا سلسلہ، انہیں آکھیا اساں 3 مہینے دے بعد انشاءاللہ میں یونس کوں چیک کریساں، آر جے آکھے۔ تے تساں ݙٹھے بھالے تے کہنے، میں اونکوں آکھے بھیݨ جی تساں میݙے گھر آؤ، چیک کرو۔ اگر اساں صحیح لڳوں تے تساں ݙے ݙیوائے، نہ تے مسئلہ کوئی نہیں۔ صحیح ہے۔ حالانکہ منگݨے تک ڳالھ بات چل ڳئی۔ تے اوندے باوجود میں ویڈیو جیڑھا ہے نا کٹھا کر رکھیندا رہ ڳیا، کوئی 10 توں 15 ݙینہہ گزر ڳئے۔ میں اونکوں آکھے پرلے فون کیتے، میں کہ سر میݙے کنے ویڈیو موجود ہن، تے توں ویڈیو کیوں نہیں پیا گھندا؟ آکھسی تھوڑا جیہا تیکوں ݙسیندا، تھوڑا جیہا مجبوری ہے، ایویں چا سمجھ، میں کوئی ٹائم نہیں پیا ملدا، ٹائم ملسی ولا گھن گھنسوں۔ اچھا، کریندے کریندے کجھ ݙینہہ بعد اوندے ماموں میکوں کال پیا کریندے، خود نہیں پیا ݙسیندا ماموں۔ اسماعیل بھائی، تیݙے ویڈیو کوں جیڑھا ہے نا دوست ݙیہدے گھٹ پئن، ویوز نہیں پئے آندے، توں معذور ہیں یار، لوکیں کوں جیڑھا ہے نا یا شرم ہی نہیں آندا جیڑھا ہے نا معذور دا جیڑھا ہے نا، حالانکہ توں سپورٹ کرن، صحیح۔ معذور دے ویڈیو کوں نہیں پئے ݙیہدے، ٻنہیں دے ویڈیو پئے ݙیہدے۔ میں کہ سر کوئی نویں ڳالھ ہے، ݙساؤ وت کیندے ویوز کیں ویڈیو تے آندے پئن، جیڑھے صحیح۔ جتھاں چنڳا چلدا پئے ݙساؤ چلو۔ میکوں آکھݨ پئے تیکوں انکم نال ہے، تے جے تیکوں ویڈیو نال ہے۔ میں کہ بھائی جان انکم جیڑھا ہے نا اے ہے دنیا دا پیسہ، اگر میں منگاں ہا تے میں بھیک منگاں ہا۔ صحیح۔ پیسہ حقیقت اللہ دی قسم ہے۔ صحیح۔ میں جئیں کنوں ونڄاں ہر بندہ میکوں ݙیندے، ہاں۔ لیکن میݙا اپݨا ضمیر، دلی اجازت میکوں نہیں ݙیندا میں کہیں کنوں بھیک منگاں۔ صحیح۔ اور میݙے الحمدللہ میݙے بھائی، میݙا والد صاحب اور میݙے ملیر مسات سارے میکوں سپورٹ کریندن۔ جی، جی۔ اگر او میکوں اتنا یعنی کہ معذور سمجھن ہا بھئی کہیں خط دا کائنی، او میکوں گھروں کڈھ چھوڑن ہا، میں ہو سڳدے شاید میں پچھے بھیک ہی منگاں ہا۔ اچھا، میکوں ہوں تے آکھݨ پئے ڳئے اسماعیل بھائی، میں کہیا ادا کیندے ویوز ڈھیر آندے پئن؟ او آکھݨ پئے ڳئے یونس مسکان دے کٹھے ویڈیو بھریندے اور مسکان دے یونس دے ویڈیو ویوز زیادہ آندے پئن، لوک ہوں کوں شیئر ہی کریندے پئے اور لوک ہوں کوں چاہندا ہی پئے۔ میݙا دل یکدم، ہاں، اللہ دی قسم ہے ترٹا ڳئے۔ میں کہ ݙیکھ، آر جے جو آئے میں کنے ہوں اے سوال رکھے، بھائیا توں معذور ہیں، میں تیکوں معذور کوں سپورٹ کرݨ آیا۔ صحیح ہے۔ اپݨی دھی کوں کٹھے رلائے، میں اوندا شکر گزار ہاں۔ میݙے کیتے بھیݨ ہے کل ہی اور اڄ ہی۔ بالکل۔ میں ہوں کوں قسم کر تے آکھے میݙے کیتے آر جے توں بھیݨ ہے، چاہے دنیا تیکوں کجھ ہی آکھے۔ ہاں۔ دنیا دے ڳالھیں اساں نہیں سݨنے، دنیا اچھے بندے کوں ہی ماڑا کر سڳدے اور ماڑے بندے کوں ہی اچھا کر سڳدے، کیونکہ جݙاں پیسہ کہیں کنے ہوندے، او پیسے دے کیتے، کوئی ہور لالچ دے کیتے اونکوں اچھا کر سڳدے۔ ہر جیندے نال ویندا ہا، ہوں کوئی کجھ آہدا، میکوں آہدا توں اسماعیل اور تے نال کھڑ، میں ونڄ نال کھڑدم، میکوں آہدا، انہیں کوں آہدا بھئی اے یار معذور ہے، تہاݙے علاقے the talent ہے ایندے اندر ٻہوں سارا اچھا، مہربانی کرو، میں لاہور توں اینکوں سپورٹ کرݨ آیا، تے تساں ہی کجھ سوچو، اینکوں سپورٹ کرو۔ تے سپورٹ کہیں دا معذور دا تھی ڳیا۔ جی، جی۔ سب کجھ الحمدللہ چینل تے ہݨ انکم the time ہا۔ سارا کجھ سر ٻہوں وݙے محنت کیتے پیسے، ہر بندے میکوں معذور سمجھ تے سپورٹ کیتے، میں انہاں دا حد توں بے حد شکر گزار ہاں۔ اللہ دی قسم ہے، اللہ تعالیٰ میݙے دوست جیڑھے جیڑھے میکوں سپورٹ کیتے، اللہ تعالیٰ انہاں کوں خوش رکھے، جئیں نہیں کیتا ول ہی انہاں کوں خوش رکھے۔ صحیح۔ میکوں دلی ݙکھ تھئے، ول اوں اݨ پچھے فاروق لاہوری وائس میݙو کریندا پئے، اسماعیل یونس چینل کوں وچیندا پئے۔ میں کہ ٹھیک ہے، وچیندا پئے تے بھائیا کیا پیسہ ہے؟ اوں آکھے پیسے دا پتہ کائنی، توں گھندیں تے میں تیکوں ݙینداں چینل، توں گھن، نہ تے چینل شرط ہے کہ میں گھنداں، تے میں جیڑھا اے چینل تے مل آوسی، میں پیسے جیڑھا بھیج چھوڑیساں، چینل کوں میں اپݨے نام کراں۔ اچھا، میں کہ پیسے جیڑھے لاؤ چینل دے بݨاؤ۔ میں بھائی دا ملیر ہک ٻیا دوست ہے، انہیں ݙو کال کیتے، انہیں آکھیا جیڑھے پیسے چینل دے بݨسن، تے توں تے معذور ہیں، تیں کنے کائنی، اساں تیکوں فل سپورٹ کریسوں، پیسہ ݙیسوں، جیڑھا آوسی خرچہ، توں چینل اسماعیل آپ گھن گھن۔ صحیح۔ اچھا، میں ہوں کوں ول وائس کیتے، میں کہ فاروق بھائی، ڳالھ ہے، توں چینل دے پیسے یونس توں نہیں الیندا، ہݨ میں نہ الیندا خود نہ ہا، ڈائریکٹ ہوندے نال ڳالھ بات آئی۔ توں پیسے ایندے بݨا، یونس کنے پچھو، کٹھے ٻاہندو، کٹھے تریہیں۔ تساں آپ رکھیندو، آپ رکھو، نہ تے چینل میں گھنداں، محنت ہے۔ اللہ مالک روزی، آیا تاں آیا، نہ آیا تاں ول ہی اللہ وارث۔ ویسے اصول ہی ایویں بݨدا ہے کہ تساں جیلے پارٹنر ہوے ہوندے، تہاݙے دم دے نال ہک چیز بݨی ہے، اتنی حق تہاݙا بݨدا ہے کہ تہاکوں ٻلہاون ہا، تہاݙے نال گفتگو کرن ہا۔ اوہو چانس جیڑھا ٻئے کوں ݙیندے پئے ہن گھنݨ والا، تہاکوں ݙتا ونڄ سڳدا ہے، لیکن تساں ݙسیندے پئے ہو کہ انہیں تہاکوں بائی پاس کر ڳئے۔ سر، بائی پاس کر ڳئے۔ پیسے بݨدے ہن، میکوں ݙسا، میں چینل گھنداں، ہوں توں بعد ہوندے چینل دے حوالے وائس نہیں آیا۔ اوں کیا وائس کیتا ہا؟ اوں آکھے میکوں اے ݙس، تساں ویڈیو اپلوڈ کیتے فیس بک تے؟ میں آکھے جی ہا سر۔ ہوں کیا اوندے شکایت، میکوں اوندے شکایت میں کیتے، میں کیا اچھا کائنی، میکوں دلی ݙکھ تھئے، جݙݨ ݙیکھو سارا چینل دا وݙا ہی میں ہک بݨیا پیاں۔ ہاں۔ ہر کہیں کوں منت میں کیتے۔ صحیح۔ جݙݨ او خود آہدا پئے جیڑھا نا تے ایندے ویوز گھٹ آندے پئن، ݙکھ تے لڳدے، ہاں۔ محنت ساری تے۔ میں اوکوں آکھیا میں بالکل کیتے، یونس دے شکایت کیتے، میں کہ یونس اچھا بندہ کائنی، ٻہوں یونس میݙے نال غلط کیتے اور غلط ہے۔ صحیح۔ میں ایکوں نہیں چاہندا، سلام ہی نہیں کرݨ چاہندا۔ اچھا، اے آر جے مہوش لو رشتے دے ہی نال، حوالے نال، او خود ہی تھیں آئے ہن تہاکوں سپورٹ کرݨ دی نیت نال؟ جی سر، خود سپورٹ کرݨ دی نیت، اور ہک واری نہ، ترے واری آئے ہن۔ اچھا، ماشاءاللہ۔ سپورٹ کرݨ دی نیت نال۔ انہیں خود باقاعدہ ایں ٹائم تک ویڈیو موجود ہے۔ انہیں آکھیا، بھائی جان اسماعیل، اساں اینجھے بندے معذور کوں ڳولیندے ودے ہاسے، تیکوں کݙݨ دے ساݙا دلی خواہش ہے، تیکوں اسماعیل ملسوں اور تیکوں فل سپورٹ کریسوں۔ تاں ساکوں ٹائم نہیں ملیا، اساں معذرت کریندوں، اساں تھوڑا لیٹ پہنچوں۔ میں کہیا، اللہ تعالیٰ تہاکوں باجی ہمیشہ خوش رکھے، مسئلہ کوئی نہیں۔ جتنا تھی سڳسی سپورٹ کرو۔ او چینل دے حوالے، اے نہیں بھئی تیکوں پیسے ݙیندوں یا کیا ہے کیا نہیں۔ میں چینل دا تیݙا لنک اساں ڈسکرپشن دے اندر ݙیسوں۔ ساݙے چند جیڑھے دوست ہن، سارے نال اساں سوال کریسوں، تاکہ کوشش کریسوں تیݙا چینل جلدی اٹھے۔ ہݨ او شاید چینل دے حوالے نال انہیں تہاکوں او کیتے، مطلب سپورٹ کیتے۔ ولا تہاݙا کک آؤٹ تھیوݨ دا سبب بھی تقریباً اوہے بندے بݨ ڳئے۔ جیڑھے ویلے انہیں نال او تھئی ہے گفتگو، رل مل تھئی ہے، پرلا بندہ ہائپ کریئیٹ تھی ڳئی ہے، اونکوں مشہوری مل ڳئی ہے یا کجھ تھی ڳئے، چینل چلݨ پئے، اوں پہلا وار تہاݙے اتے کیتے۔ اے ہݨ تساں اتھاں رشتے وشتے کروائی کھڑو، میں ویڈیو ݙیہدا رہ ویندم کہ اتھاں گارنٹر تساں بݨیو۔ سر، بالکل۔ کہ میں آں، جی سر۔ میݙے اتے ٹرسٹ کر کے۔ ہݨ تساں ہوں بندے نے تہاݙے نال اے رویہ رکھے، سلوک کیتے، کل کوں اتھاں کوئی اونچ نیچ کیتوس تاں ولا تساں اوندے ہݨ ہی گارنٹر رہ ویسو؟ نہ سر، میں ہݨ کائنا رہ ویساں۔